من آرکیٹیکٹ بالاچ مجید، ما آرکیٹیکچر وانتا، ما جامشورو مہران یونیورسٹی ءَ چہ پاس آؤٹ بوتگوں۔ ایشا چہ بعد ما کراچی ءَ، حیدرآباد ءَ، نوری آباد ءَ، سندھ ءِ بازیں جاگہاں کار کتا۔ ایشا چہ بعد ما کوئٹہ ءَ اور مختلف سٹیاں پاکستان ءِ اودا کار ہم کتا، ایکسپیرینس گین کتا۔ شریں سینئر آرکیٹیکٹ و ٹاؤن پلانر زیر نگرانی ءَ آہانی کرا ما کار کتا، کار سکتا۔ ایشا چہ بعد ما اے آبزرو کتا کہ ما باید کہ بروں وتی علاقہ، وتی سٹی ءِ توکا، تربت ءِ توکا ہمے کار کہ ما ادا کتگاں، سکتگاں، اے کار ما اودا بروں اپلائی بکیں، وتی مردمانا، وتی چاگرد ءَ، وتی قوم ءَ، وتی راج ءَ، وتی بلوچانا اے چیزا بدیں، پرچا کہ آ کمو اے چیزا چہ پشتا ایں ادا۔ ادا نوں ڈیولپمنٹ ءِ کار بوگا ایں، ما ہمے چیز زرتا، وتی ایکسپیرینس تیوگا گین کتگ، اتکوں کہ ما ادا ہمے چیزاں بدیں۔ نوں ما ادا اتکوں وتی آفس پچ کتا، منی آفس ادا مکران ہاسپٹل ءِ کرا ایں۔ اور ادا ہرچ یک مردمے ءَ را کار بی ڈیزائن ءِ، اگر لوگی ڈیزائن ءِ کار بی، ایجوکیشن، انڈسٹری بلڈنگ بی، اپارٹمنٹ ءِ یا تو ہائی رائز بلڈنگ ءِ، ہر چوڑی بلڈنگ ءِ، ہر ڈیزائن ءِ کار بی، ما ہمدا تربت ءِ تہا نشتگاں، ایشاں بنائیناں، ڈیزائن کناں دیانے کہ مئے ہرچی کہ پروجیکٹ کہ مئے مردم بنائیناں ڈیزائن لوگانی وتی ڈریم ہاؤس کہ آ لوٹاں کہ مئے لوگ بہ بناں شوق و خوبصورت۔ ایشانی واسطہ مئے مردم روگاں کراچی، اسلام آباد، لاہور و کوئٹہ دگہ سٹیانی توکا۔ نوں ہمے کارا ما ہمدا تربت سٹی ءِ توکا یک شریں وے ءَ اور یک شریں طریقہ ءَ کنگا ہاں، مطلب یک پروفیشنل وے ءَ۔ ادا سینئر آرکیٹیکٹ، سینئر انجینئر اور پروفیشنل کہ ہمے کہ مردم استاں، اے کاراں کنگا ہم ہمیشانی زیر نگرانی کہ آ کاراں کنگا ادا۔ اور آفس مئے رجسٹر ایں ادا، ہرچی وڑے سرکاری معاملاتی مسئلہ بی، آہاں NOC چیزی مسئلہ بی، مئے ہمے یکیں آفس ءِ توکا آہانی تیوگیں مسئلہ مسائل تیوگا بلڈنگانی NOC وغیرہ تیوگا رساں۔ مئے کرا اگہ شما کائے، ما شمارا شریں آئیڈیاز دیاں اور شمئے ہما کہ خواہشاں، شمئے ہما کہ ضرورتاں لوگ ءِ تہا کہ شما لوٹے یا تیوگیں ریکوائرمنٹ ما پورا کناں، آئی کی ماڈل ہما حساب بنانے کہ آ وڑ لوٹے۔ بازیں ٹیم ءَ مردم چاراں گوگل ءَ دگہ چیزے ءَ یا تو وتی کر و گورا کراچی ءِ بلڈنگ گنداں، آ یک پوائنٹے چست کناں، بلے آہانا آ حساب نہ لگی۔ مئے آفس ءَ ادا شما کائے، ما شمارا ادا ہما چیزا، ہما طریقہ شما کہ لوٹے، ما ہارا شمارا ماڈل ءَ 3D form ءَ شروع بنائیناں، پیش داراں۔ رندا شمئے کارا چیزاں سائٹ ءِ سر شروع کناں۔ ایشی کہ بنگا چہ ساری تو مطمئن بے کہ منی لوگ بنتا، پرچہ کہ آؤکیں 50 سال ءِ سر اے لوگا نندگی، 50 سال ءَ تو پرے چچو خرچہ کنے، چچو زر دئیگا ئے۔ تئی لوگ مطلب ڈیزائن ءَ بغیر بہ بنی تو وہدے لوگ ءِ تہا نندے تو افسوس کنے کہ پرچا من وتی چو زر خرچہ کو، من شریں پروفیشنل آرکیٹیکٹ ءِ کرا نشتوں کار نہ کو۔ تربت ءِ توکا دگہ یک ٹرینڈے چلگا ایں کہ مردم گیشتر گوشن کہ مئے لوگ کریکاں، مئے لوگ اے وڑا، مئے لوگ آ وڑا، جل رواں۔ مستر ایشی وجہ ایش کہ ادا پروفیشنل انجینئر نشتگ، مئے مردم نہ برنت، آ ہمے سوچن کہ انجینئر مارا باز چارجز کناں، حالانکہ انجینئر انچو ونتا، انچو اسٹرگل کتا، ایکسپیرینس گین کتا، آئی ءَ وتی پروفیشنل لائف ءِ توکا چچو جھلی برزی دیستا۔ تربت ءَ انچیں باز لوگ، انچیں لوگ ہستن کہ آہاں ونڈو ءِ جند پر نی۔ اے واسطہ کہ آہاں ٹھیکیداراں آہاں انچو کہ کنونس کتا کہ آہاں بنائینتگاں بند۔ وہدے کہ لوگ تیاراں، آہانی کچن انچیں دیم گئے کہ تو وہدے لوگ ءِ تہا نشتگے بو تئی ڈسٹ وغیرہ تئی وتی لوگ ءِ تہا کاہاں۔ باتھ رومانی چی استاں اور تئی بیڈ رومانی پلیسمنٹ استاں، تئی مطلب ہر چی کمپوننٹ استاں اس زمین ءِ سرا آئی وتی یک پلیسمنٹ، اورینٹیشن، ونٹیلیشن ءِ حساب ءَ۔ شما بایدگیں ادم بیائے مئے کرا، مئے آفس ءَ، مئے آفس ءِ ایڈریس ناصر مارٹ اور تختی چوک ءِ کرا ایں۔ ادا شما بیائے، موو بکنے، مئے آفس ءِ دیما بیائے، مئے کرا بیائے، ما شمارا بلے ما شمئے پروجیکٹ ءَ نہ کناں، مارا نہ دیئے، بلے ما شمارا آئیڈیاز دیاں۔ ما شمارا ہمے چیزا گوشاں کہ شمئے پروجیکٹ اے حساب بہ بنی اور اے وڑا بہ بنی۔ اگر شما پروجیکٹ نہ دیئے، بلے ما شمارا انچیں آئیڈیا دیاں کہ شمارا نقص مہ بی۔ لہتیں کاراں دگہ ہاؤسنگ اسکیمانی سرا، تئی روڈ و چیزانی سرا سروینگ ءِ کار استاں، سروینگ ءِ کارانی توکا ما ادا پراپر روڈ سروے کناں، باقی BOQ بل وغیرہ بھی بنائیناں پروجیکٹانی۔ اور ادا مطلب ہما کہ ڈرائنگ کہ آ لوٹاں یک اسٹرکچر ءِ تھا، کمپلیٹ ڈرائنگ مئے آفس ءِ توکا تیار باں۔ ادا مئے کرا پروفیشنل انجینئر ہستیں اور ٹیکنیکل مردم ہستاں، آرکیٹیکٹ ہستاں، انٹیریئر ڈیزائنر ہستاں، ما ڈیکوریشن ءِ ہم کار کناں۔ ہرچ حوالہ شما ڈرائنگ ءِ چیزے لوٹی، منی ہمے گوشگیں کہ شما بایدگیں کراچی، اسلام آباد، لاہور ءَ مروئے۔ نوں ہمے چیز شمئے تربت ءِ توکا مئے کرا بناں تیار باں اور ما شمئے کرا کاہاں، مطلب شمارا ہر چڑیں مسئلہ بی بلڈنگ ءِ تھا، ما کاہاں شمارا اشی ٹیکنیکل پرابلم گوشاں گوں، ہما آن the spot ما کاہاں شمارا ہرچ مسئلہ بی چیزے بی ما ہاں کاراں شمئے سالو کناں دیاں۔